السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں دا ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے اے مونو بلاک دے حوالے نال تہاکوں اپڈیٹ کریندے پئے ہیں۔ اے 4-5 دا مونو بلاک ہے تے 5.5 ہارس پاور دی موٹر ہے۔ تے ایندا تہاکوں ݙسیندے پئے ہیں کہ کتنیاں پلیٹاں تے چلدے اور کیا ایندا رزلٹ ہے پیا، کتنے تے اچھا رزلٹ آسی، کتنے تے ہولا آسی، یا کم زیادہ چوں زیادہ کتنی گہرائی تے اے لڳ سڳدے۔ تاں سب توں پہلے تہاکوں اے ݙساواں چا کہ اے 5.5 دا چیلنجر کمپنی دا مونو بلاک ہے کہ انہاں آکھے کہ ایکوں تساں 30 توں 35 فٹ تک ایکوں لا سڳدے وے، بہترین پاݨی ݙیسی۔ 4 دا 30 فٹ تک اساں ایویں بہترین کر کے پریشر نال پاݨی ݙیسی اور ایندے تے تساں لا سڳدے وے 10 سولر پینل۔ کیونکہ موٹر دی اے وی تہاکوں اڳے وی اساں ہک ویڈیو بݨائی ہے کہ موٹر ہی جتنی اچھی ہووے، ویسے اوہ ایندے تے یعنی کہ اٹھ پلیٹاں لا سڳدے ہیں۔ اٹھ توں اتاں تے پچھے جیڑھی موٹر ہووے، جتنی اوندی برداشت توں اتے پینل لیسو تاں پچھے گرم تھیندی ہے۔ تاں انہاں کہ تساں ایندے تے 10 پینل آسانی نال لا سڳدے وے۔ تاں باقی اے ہے 30-35 فٹ تے میں تاں آکھوں فل پریشر پاݨی ݙیسی، یعنی کہ پاݨی ݙیسی لیکن پریشر کائنا ہوسی، کیونکہ جتنا وی گہرا تھی ویسی پاݨی، پاݨی ݙیسی لیکن فل پریشر نہ ہوسی، درست پریشر ہوسی۔ پچھاں تے جتنا کریسو آندے، یعنی کہ 10-12 فٹ تے تاں فل پریشر پاݨی ݙیسی، 15 فٹ تک فل پریشر پاݨی ݙیسی، 10 پلیٹاں نال فل پریشر۔ تے باقی اوندے توں کم اے ہے، اگر تہاݙے کول 10 فٹ واٹر لیول ہے، 12 فٹ ہے، 8 فٹ ہے، تساں ایکوں 10-12 فٹ تے تاں عام روٹین ہی ست پلیٹاں، اٹھ پلیٹاں تے چلا سڳدے وے۔ اگر ست اٹھ پلیٹاں تے تساں چلاؤ تاں تہاݙا کافی کم خرچہ آسی، کیونکہ جتنے وی دیہاتی علاقے جیندا کلہ 2 کلہ رقبے دن، 3 کلے رقبے دن، تاں او تساں آسانی نال ایکوں لا سڳدن۔ ست پلیٹاں لا ݙیون، اٹھ پلیٹاں لا ݙیون۔ اٹھ پلیٹاں نال یعنی کہ تہاݙا 1 ایکڑ با آسانی اے سیراب کر سڳدے 15 فٹ واٹر لیول تک۔ تاں باقی پچھے اتوں تے جتنا کریسو ویندے، پلیٹاں وی تھوڑیاں ودھاوݨیاں پوسن تے پریشر گھٹدا آندا رہندے۔ تاں اے ہݨ میں تہاکوں ݙساواں چا کہ اٹھ پلیٹاں دا اڄ دی پوزیشن دے مطابق خرچہ کتنا آندے۔ تاں کیونکہ اے جیڑھا مونو بلاک ہے، ایندی جیڑھی قیمت ہے پئی، او ہے 70,000 روپے۔ تے باقی ایندے تے انویٹر جیڑھا لڳدے، او 5-7 دا لڳدے، لیکن ساݙی کوشش ہے اساں انویٹر جیڑھے وی موٹر تے لیندے ہیں، وݙا لیندے ہیں، کیونکہ وݙے انویٹر the life we زیادہ ہوندی ہے تے او رزلٹ we اچھا ݙیندے۔ تاں باقی ایں وجہ تے 7-11 دا اساں اگر انویٹر وچ پا کے، اے مونو بلاک 70,000 دا پا کے، اٹھ پلیٹاں پا کے تے ٹوٹل تہاکوں خرچہ ݙسیندے پئے ہیں 3,40,000 روپے۔ اے وی میں تہاکوں ݙساواں چا کہ کیبل وی ایندے وچ ہے، یعنی کہ ہک پمپ، انویٹر تے اٹھ پلیٹاں تے تار کیبل جیڑھی موقع دی لڳسی۔ فریم ایندے وچ کوئی نہیں۔ اگر فریم لویسو، مکمل یعنی کہ سسٹم لویسو، تاں فریم وی تقریباً اٹھ پلیٹاں دا اچھا فریم بݨ ویندے 80,000 روپے دا۔ تاں باقی اے ہے پیا، تساں ݙیکھسو کہ اگر ایندے تے یعنی کہ تساں ایویں سمجھ جیڑھے رقبہ سیراب 15 فٹ تک تساں کر سڳدے وے اٹھ پلیٹاں نال، تقریباً 1 ایکڑ تساں کر سڳدے وے۔ اگر ریت آلا رقبہ ہوسی، ریگستانی علاقہ ہوسی تاں تھوڑا کم، اگر پکا رقبہ ہوسی تاں 1 ایکڑ آسانی نال تساں ایکوں سیراب کر سڳدے وے۔ ایندے نال ولا تہاکوں اے وی ݙساواں چا کہ تساں اے نہ سمجھا کہ جیڑھا اے پلیٹاں پاتیاں پئن، اے پلیٹ میں پاتی ہے کینیڈین کمپنی دی، اے گریڈ دی، اے گریڈ دے ہر قسم دے نال ویریفیکیشن اور ڈاکومنٹ نال ہوسن۔ تے ایندے توں علاوہ ولا ہر قسم ڈاکومنٹ اور ایندی وی گارنٹی، انویٹر دی، سب چیز دی موقع دے اُتے بالکل چلا کے اور چیک کر کے سب چیز اوکے کر کے وی انشاءاللہ ݙیسوں۔ اور ایندے توں علاوہ کوئی وی دوست لواوݨا چاہے تاں ساݙے کولوں مال وی منگوا سڳدے اور آرڈر تے سسٹم لوا وی سڳدے۔ تاں ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔